ہزار خان، اللہ قدرت، مئی چھنرازی یار بیاں بگٹی زینکو آ۔ جی، جی۔ میاں خان مولا بشک۔ جی ہو۔ اولا ما 5 کلو کی تو ڈنگ پر ڈنگ دے کربلائی میں جن سنگائی مصری اندرا مانس تشے۔ واہ۔ مکھے برتگاں ہمودا اے مڑ چیار مڑ نشتی ہے، ہمیں کالونی دی دی نے، ہاں۔ رہنے والا۔ ہاں۔ ما سلام داتا۔ اے مردا کھڑو بی تو منا بھانکر جو ڈراہی کو دا۔ ننگ نا وارتھی دا کشمورا دیرا موڑا۔ ہچک بھانکرا کو منا سٹ کے پٹے دا تو اشتا من گوشتا میں ننگ نی اولی ہضم بی دا شدو۔ او برادر کش بڑے دراہ ہر کل ہر میر، ہر کل ہر میر۔ ما شر کلئی داتے، شر کلئی بوگتو دیسے۔ رشتی شوئے وردے تنڈ گرم بیگا ترتگا، مشت برا ٹیڑھی ڈگاری ہموزاش مارتگا۔ ہارا تر اللہ کش کن، تر اللہ وش کن۔ لیک یا لطیف مرشن و جنتی وردے مشت مند جنتا شارتا۔ اگر کہ تو اجازت دے مشن جھمباڑی کشو مشت مئی شور اجازت دے۔ اچھا، جھمباڑا کشت۔ نا بابو جی کشتان شے نہ کھوکھڑو بس چھڑ مدیر کا ٹھوکا دے۔ یہ جنتی وردے نا؟ ہاں، وش حسن سے۔ ہاں۔ 5 کلو وارتو ما کھڑ دے، ان کا وچا کھاورے سے سائیں دادے نہالا نہ ہوتا کا، ایوٹا ما ہمیشہ نہیں ہوتا کا، بیاں اے شودا کا ایوٹا۔ یعنی بازیں مرداں ہمیں کورگاں۔ ہمیں چیار مرداں۔ چیار مرداں 5 کلو۔ 5 کلو، سوا سوا کلو یک وارتو۔ واہ۔ من اولا ترا خبر کھوا کھٹ نیست، نی کھوا کھٹ۔ کھٹ، ہاں، نی است۔ ہاں، اولا من نی، ہاں۔ فومید من داتے شی، او رلی چکا نشت تو مکھ کھپ تھگا، ایدا مولا بھائی سٹھوانی سٹیا ما، زینا سے جونا جولا لہے پا چکا دے۔ صحیح۔ ہاں، شیر خبر۔ 1.5 گرٹا میں دف پٹ جی منی گوگرو جنگا یا۔ سٹھوانی سوختگی من۔ ہاں۔ ہاں، تا گوگرو جنگا جنگا منی ایر کا گوگرو جنگا۔ تنی او آہار کھوکھڑو پاسے نی ہمودا شکی تا شانا پیلنگ۔ مکہ پاسو اتنا تا منا دیا کت۔ او نہال، او سائیندار، ہما ملیدی، ہما لطیف، ہما ڈاکٹر ہاوے ہا گئے۔ گوشتی تھی حالا اللہ سائیں باقی ڈھگو بھیرا شوکا پیدا۔ آ خبر نہیں کہ مرتنگے۔ شوکا من گوگرو ہر کرے۔ ادا مکی جاگے تو کھڑو بی تو مندے با، بلڑ ڈولا نشتگا مندے، ایشان کھوکھڑو پاسے نے، ہما کے مرتا من خوش۔ گنو موڑ کاری۔ مست ماما پیرا، کشتی پیرا، ہمشی، ہمی نخوا، تسوا، لنڈوا، ملگا، پوشا یا ویتی سرپن ورتگ نی گڈگ پھنا پسند دوائی ڈس۔ مسئی ربار گواں کیا تھا۔ میں تو اللہ سائیں تا حاجت روا، مشکل کشا، کار ساز۔ دل سیاہیں گنو کہ کینا میں کھوکھڑو در کھوتی تے بچا نا تے من تو خوش ہو۔ بگٹی من تو ہریا تک نا۔ من اللہ سائیں گوشاں تے میں تو دل پوشنی میں تھاسو وٹو بگا چشت بیو۔ دل پو وادے گیش ہلکا گڑ لشکرا پی آر مسئلہ حل بی۔ ہاں۔ ایشاں گڑ تو پی آر the کھار کا دے گرم ہچک واد وارتا دے۔ چوک میر موری دے میں چھیاں مچھیاں کشی چھل پردا شروع بی۔ من دے یتھا شاک دبایا کی پیدا گئی۔ او بلیدی، او لطیف، او ڈاکٹر مستر جیاں دیاں۔ او منشتی، ترا مور با، ترا مور با، ترا مور با، مشت ترد مور با، پیرک۔ نا خوتی دوائی وارتا، 11 گڈک سری سٹا پناش کشتی۔ 11 گڈک۔ دار تا پر پر جز گئے مشت دار مور کی گرا۔ مڑ بچ را۔ مڑ بچ را۔ صبح نا ہر چیارے گد بی دو وقت ہم نشتی تئی دا سپتالی نہ کھولے۔ تشر پڑسا تت بادشاہیں کاریگرے، میں تو حیدرآباد کراچی پڑسا۔ من سندھ رواں صلاح کناں۔ زرد کمیں گھڑتا ہی گڑا میں سپتال کھولا۔ دلا مجھے گیت شلوار تھرا تے ڈڑ تے کار کایا واد۔ من تے استالے کھولا پڑتا۔ ایشین تھان کا کٹانی۔ بس نہیں، نہیں۔ کٹی نہ کسا ہے، دونی تے کھانی شبا، شبا۔ نہ، نہ، شبا منا تھوا گیتا شبا۔ نہیں، منا خبر میں یہ جو